سئیں مرشی دلا کپتو گڑی، من لیکھوے نوخے کھناں، زیراں قلم و کاغذاں، ڈساں من راستیں قصواں، دروہا دل پوہا نواں، شاعر چھڑا راستہ گشاں، من شاعرے نامی نیاں، راستہ گشاں می فرض ناں۔ سئیں گنداں خدائی کرستاں، سوچاں دلا حیران باں، اولی ہواں روش و شپاں، پیشی کتو و جھندماں، یکے زمین یا آزماں، یک کوکر و سیاہیں جڑاں، یک گوات و اولی واچڑاں، پیشی ہما میش و بزاں، ڈاچی و ماری ڈھگماں، اولی ڈگار و جھنگلاں، ہر شے ہما اولی اتاں، پر انسان ہما اولی نیاں۔ پیشی مڑ سادہ اتاں، ڈیہہ و ڈگار آباد اتاں، یک باور و یک زواں، استہ قدر سروانگاں، دستگیر اتاں سیاہیں شپاں، باہوٹ مہمان دوست اتاں، لج و حیایا پوہ اتاں، رندی سخن پالوخ اتاں، ریائی نخو سرکڑدواں۔ رہبر قومی سوہواں، نیستہ گجر سیماں دراں، پولا کسے زانندگاں، گونا عدل ماڑی سراں، یک دیدگے کلے جیاں، گیر دلا گورو کفاں، نیستہ دفا دروگیں زوان۔ سئیں نی گوستگاں صدی ہواں، نوخیں تمنی رستگاں، نیخ و بدا پوہ نواں، لج و حیا پرینتگاں، دروہیں دلا دروگیں زوان بیت۔ بیتا شموش دین و قرآن، لاف سرا ہک و مڑاں، جیوا حرامیں پیسواں، رمبا رواں حج کناں، گڑداں پدا دھوکا دیاں، نی سیاستا بھلینتگاں، تنگیں غریب رلینتگاں، چماں شداں تار بیتگاں، یک دومیا زہر بیتگاں۔ ادا بچ و برات بہر بیتگاں، ناموس و ننگ گار بیتگاں، ایمان شتہ عزت تاجراں، پوہل و بھوتا راہکاں، نیزگار و استی مالکاں، حاکم حکیم و منصفاں، وخت مزائیں چاکراں۔ سئیں مال پڑی سوداگراں، انصاف تامیں دفتراں، تامڑ گشی ماں براوراں، آں کہ شوشکی بینگاں، دے مانکاں آف و گڑاں، دست پجتہ ٹالا نخاں، آفاں گو شیراں بھا کناں، سبزی خدائی نیامتاں دے تیلاں جناں چارا کناں۔ سیٹھ ترکڑی دھوکا دیاں، نی پرشتگاں لوہیں کواں، قاضی ہما اولی نیاں، نہ استیں عدل ٹوپی سراں، عزت پدیں زب پیسواں، چکاں وتی دست براں، تاک دفا چارا کناں شی۔ دژمن ترا ٹوکا نخاں، بے وز تئ ترسے نواں، ڈیہہ بیڑتہ سیاہیں مژاں، سودی مزائیں رہزناں، خونا کناں پہ پیسواں، ترسا نیتاں ظالماں، اشتا دھرم نی مردماں۔ سئیں مئیں ڈسگا پوہ نواں، من دے ہواں راہاں رداں، آں کہ نبی ء سنتانی دیدگاں ظاہر نیاں، نکے ہمے ایوان دراں، میر لیکوی شعراں جناں، فرض وتی پورا کناں، رب ء درا سوالا کناں، مار جہنم ء آسا مجاں۔